ہو گئی ہے، نالی بہترین ہو گئی ہے۔ تے بہت اگے اٹاں لاؤ، پچھے بٹے لاؤ۔ صحیح پوچا لگا جانا جی، باڑیاں وی نیلیاں چوہ چوہ ہوئیاں، نال بجری وی کندا جانا، نال سیمنٹ وی کندا جانا، ریت وی کندا جانا پیا۔ جی ہاں۔ چوہدری صاحب، تساں کوئی خوش خوش لگنے ہو، کوئی نقصان ساڑا آیا تے؟ او نہ، نہ، کوئی نا۔ ساڑا گراں سارا رڑھی تے رڑھی۔ تہاڑا وی عقل کم کرنا نا۔ اچھا۔ تے اے پینے نی وجہ تو نا سارا کم گڑبڑ ہوئی گیا۔ تازہ اصل پئی وی سی، مال تازہ پیا سی وچ نالی چ، تے سب چیک کرو، سیمنٹ پر رڑھی گیا، تے صرف بجر ہی بجر نظر اچھنا پیا۔ اے کم بڑا گڑبڑ ہے۔ اتھوں پھر کل شامی پھر اساں اگا اور بایا، اے تازہ ہے، اے فٹ ہے صحیح پورے۔ میری خالد صاحب پر آئے جی، بچھا لپڑیا انہیں، تے اے نہ کوئی گلاں سنو جی، کیا کو بانے پہ کلے بان لے وے، کیا بان لے ہو؟ بانے آ جی، گلی بہترین ہو گئی ہے، نالی بہترین ہو گئی ہے۔ تے بہت اس رضوان صاحب نے کم کیا تے بہت اچھا جناب عالی نظام فٹ ہویا گیا۔ تے اللہ پاک زندگی دیس، تے اللہ صحت دیس، تے اللہ بچیں تو ہیلتھ دیس۔ تے جیڑا نا بہت بہترین۔ شیخ صاحب، یہ آپ سے جاننا چاہیں گے کہ یہ جو آگے ہمارے جو سیمنٹ رڑھ گیا ہے، اس کا کیا کریں گے اب؟ یہ آپ کو بندوبست کرے گا۔ اگوں روکو نا۔ یہ رکنی نہیں نا، یہ جڑا بنا لئی پینی، یہ پھر نان سٹاپ ہونی ہے۔ یہ دسو، کل جڑا بدل آیا تو وہ بجری رڑھی ہے، اس نا کیا کراں ہن شیخ صاحب؟ تساں سیانے میانے بن۔ اس نا نظام یہ ہے جی، اگے اٹاں لاؤ۔ اچھا۔ تے جناب عالی نا۔ اگے اٹاں لاؤ، پچھے بٹے لاؤ۔ ہاں۔ اچھا، اے چیک کرو نا جی، بڑا نقصان آیا۔ اے بہت نقصان ہو گیا جی۔ اے چیک کرو۔ یہ تے بڑا نقصان ہو گیا۔ یہ تے اس کے دوبارہ جناب عالی بجری باہو نا۔ اچھا۔ تے کم فٹ ہوئی جاسی۔ اوکے۔ پھر جڑا نا آہستہ آہستہ کم پکا ہوئی گیا تے سیمنٹ رڑھ گیا ہمارا۔ اور سیمنٹ تے پھر رڑنا ہی ہے تازہ۔ تازہ جڑا پیا ہوا ہے تے رڑنا ہی رڑنا۔ جی۔ جے تے پرانا ہوا ہے نا۔ جی۔ پھر تے نہ رڑا نا۔ جی۔ وہ تازہ پیا سی تے۔ جی۔ تاں پھر جڑا نا رڑ گیا۔ اے تساں بچھا پر گیا تے اور نقصان کری چھوڑیا سی۔ اے سن چوہدری خالد صاحب جی، کیا بات ہے انہاں نے جی۔ تان۔ جی جی، السلام علیکم۔ اج کوئی بہت پریشان پریشان ہو۔ پریشانی اے ہے ماسٹر جی کہ میں تکیا اساں جڑا کل سامان شان بایا نا، اے ریت بجری شجری۔ ٹھیک ہے۔ تے او تے ماشاءاللہ اللہ کیتا تے سارا ہی رڑھی گیا۔ اچھا۔ جا رڑھی گیا جی، بہت نقصان ہوئی گیا۔ او تے تقریباً ساڑے کسا ہی پوچا لگا جانا جی، باڑیاں وی نیلیاں چوہ چوہ ہوئیاں، نال بجری وی کندا جانا، نال سیمنٹ وی کندا جانا، ریت وی کندا جانا پیا۔ تے اے ماشاءاللہ تو بہت سارا نقصان ہوئی گیا۔ کوئی گل نہیں، بھائی سلطان جی، جی، تک تساں اتھے آؤ نا۔ جی، جی۔ تے اے چوہدری صاحب ہور ہے نا، تے اساں کی کوئی ٹینشن نہیں۔ اے نقصان ہے جی جناب، اے چیک کرو جی۔ اے بجری بھائی سلطان، جی۔ کل جلے آیا نا چھاٹا، جی، جی۔ پیا سی مال تازہ۔ تازہ پیا سی، اے گل ہے تے جی۔ کم ہوئی گیا ساڑا خراب۔ خراب ہوئی گیا۔ ہن اس نا کیا، ہن چوہدری صاحب اس نا حل کیا ہوسی، اے میں تساں دسو۔ حل پھر یہ دوبارہ پھر باؤ۔ پھر باؤ؟ ہاں۔ دوبارہ پھر باؤ، تے پھر حالت صحیح ہوئی جاسی۔ بارش بھی ہے جی، بنتی بھی ہے۔ بارش بنتی ہے یار، پھر بادشاہ کی تکی کنو، اس کے گزرو۔ جی ہاں۔ چوہدری صاحب، تساں کوئی خوش خوش لگنے ہو، کوئی نقصان ساڑا آیا تے؟ او نہ، نہ، کوئی نہ۔ جی۔ اساں ذاتی ہوئی جڑا نا۔ شرمندہ واں۔ شرمندہ واں۔ اچھا۔ تے اس واسطے چلو، اللہ پاک جیڑی او نقصان ہونا سی، او ہو گیا۔ اچھا۔ تے او مڑنا تے نہیں نا۔ نہیں مڑنا۔ جے مڑی آسی، میکی دسو۔ جی۔ اچھا۔ تے اس واسطے کوشش یہ کرو جے جیڑا موسم گڑبڑا زیادہ ہے۔ لیٹی رہواں اپر اس نے۔ اس نے اپر کوئی بائی اوڑو، کوئی تروڑا۔ شاپر، شاپر، تروڑا ہی اوڑے۔ ہاں۔ تے جناب عالی۔ تے اس کل کتھا سو تساں جلے بدل آیا؟ کل میں تے ادھر ساں نا جی، ڈنگراں دا۔ ڈنگراں دا تے تساں کوئی نہیں پتہ سی گراں نقصان ہون لاوا۔ کیا ہے چوہدری صاحب؟ بھائی سلطان، کیا حال ہے اس نا ہن؟ ٹھیک ٹھاک، شکر الحمدللہ۔ اس نا حل کیا ہوا ہن، اس نا دسو۔ انہاں نے یہ ہے کہ بابا رانے جی کل بارش جڑی ہوئی ہے تے اساں گھر ستے۔ ساڑا گراں سارا رڑھی گیا تے بابا ستے ہوئے، ہیں؟ سارا نقصان ہوئی گیا جی، سیمنٹ سارا رڑی گیا۔ اچھا، ہن بھائی سلطان اس نا حل کیا ہے؟ جی، حل سر ایہہ ہے کہ دوبارہ ہن سیمنٹ فیر تساں منگوایا۔ جی۔ تے اس نے بھی ہے سر ہن فیر کوئی ریت ہے، کوئی سیمنٹ مکس کری جانا، اپنی گراؤنڈنگ کری چھوڑساں۔ ٹھیک ہے۔ جی، جی۔ تے اے فیر کوئی نقصان تے نہیں ہونے لگا، کوئی بہتر ہو جاسی؟ اللہ تعالیٰ کوئی بچائی رکھے، بارش بورش نہ ہویا تے فیر تے انشاءاللہ کم ٹھیک ہوئی جاسی۔ ماشاءاللہ کم کل بھی ٹھیک سی، بس اللہ طرفوں کوئی نقصان ہونا سی، ہوئی گیا۔ ہوئی گیا۔ تے یا چلو تے باقی لگے ہوئے انشاءاللہ کچھ تا فیر کوئی ریت شیت کوئی سیمنٹ جا تیز کری مکس باساں، پورا گرمالا شا مارساں، گراؤٹنگ کری چھوڑنے آں۔ صحیح ہے۔ بجری شجری جے تھلے دبن جاسی، ماشاءاللہ کم ٹھیک ہوسی۔ ٹھیک ہے۔ تے خالی ریت ہوسی تے صرف سیمنٹ ہوسی، کہ بجری تھلے ہے وے۔ ٹھیک ہوئی گیا، جی، ٹھیک ہے۔ چوہدری صاحب، چوہدری خالد اور مستریاں سرے چڑھی گئے ہن۔ اچھا جی، چوہدری صاحب، ہن کی تساں دسو، اتھے مستریاں نا کیہڑا قصور؟ بارش ہے، بارش آئی ہے جس لے تے روڑی۔ تہاڑا وی عقل کم کرنا نا۔ اچھا۔ تے اے بارش ہے تے بارشاں چ کوئی نقصان ہوسی، ہوسی، نہیں تے مستریاں نے سرے کیوں چڑھی؟ مستریاں سرے کونی، جے کراؤ تاں فیر آپو کرانے ہو نا، او مستری تھوڑی تے کوئی نہ کر۔ چوہدری ارمان تپے جی۔ تے مستریاں کی دباں لے سن، تے میں آکھیا، مستری صاحب کیا آکھن لے سن چوہدری، کیاں دباں لے؟ جی، آنے پہ تساں بارش دسنی سی، کیوں مال بایا ہے؟ ہاں جی۔ بارش پہلے موسم خشک سی، تے پھر اچانک بارش آ گئی۔ چوہدری اور اندر چپ کری ستے سن، بکریاں ڈنگر سارے باہر بارشاں سجی گئے۔ جی، یہ گل ہے۔ بھائی سویر کی دسنا پیسی کہ یہ صحیح رہنے دیہاڑی روٹی کھائی جائے۔ انہیں روٹی تھوڑی تو ہمارا نوکریاں کٹاؤ ہے نا کہ۔ ہونی ہے۔ اس وجہ خماری چڑھنی ہے نا کہ۔